الله ڪري جو اسٽارٽ ٿئي، اسٽارٽ ٿئي ڪو پاڻي اچي ته ٻنين کي پاڻي ڏيون. جڏهن کان توهان ٻنهي ڀائرن اسان سان گڏ ٻنيء تي ڪم ڪرڻ شروع ڪيو آ، ڪنهن نه ڪنهن شيء ۾ نڀاڳ ضرور ٿو پئي، ڪا نه ڪا شيء ٽٽي ٿي گوڏ پائي. هاڻي دعا ڪر، دعا ڪر ته ڪو ٽيوب ويل هلي پئي ته اهو بٽڻ هيٺ ڪيون. ادا ڀيڻي واهه، مون سڀ پير گڏ ڪيا اٿمئي، تون رڳو بٽڻ هيٺ ڪندين نه رڳي دڌڪا ٻڌندين، دڌڪا. ڌڌڪا؟ ڇا جا ڌڌڪا ڙي؟ ٽيوب ويل جا هلڻ جا ڌڌڪا، پاڻيء جا هلڻ جا ٺٽڪا، رڳي دپ دپ الائي ڪٿان هوندئي. ها هلو سائين ٻڌون ٿا توهاري اها ڊز ڊز گوڏ ٻڌي. ادا ڀيڻيگا بسم الله پهرين پڙهجانء پوء هڻجانء. اڙي ڇا ٿيو؟ مشين ٺهي وئي نه؟ ڌماڪو ٿيو وڏو ڌماڪو ٿيو. اڙي نڀاڳن جا نار، ڪلهه سبتي واري سڀاڳ اڌي ڀورل واري ٽريڪٽر جي ڪيڻ ڀڃي وڌي، اڄ الائي لڳي ٿو ته ڪهڙو ٻئي قهر ڪندؤ. ادا ڀيڙيا، تو واري ٽريڪٽر کي هڏڪي ٿي يا ڇا؟ زمين ۾ هلي ٿو وري بيهي ٿو، هلي ٿو وري بيهي ٿو. يا وري اسان جي زمين ۾ ديڳ سون جي پوريل آ، ان ۾ اٽڪي بيهي ٿو ڇا؟ اسان جو منهن ڪارو ٿيو آ جو توکي ۽ تو واري ڀاء ابتي کي ٻنيء جي ڪم ڪار لاء وٺي آيس. ڪلهه مون واري ڀاء نورل چيو ته ٽيوب ويل جي انجڻ خراب ٿي پئي آ. هتي وري مون واري ٽريڪٽر جي ڪين ڀڄي پئي آ. ابتو هن پاسي آ ۽ سبتو هن پاسي آ. معنيٰ نقصان توهان ٻنهي ڀائرن ڪيو آ نه. نه ڳالهائجانء مٺو. منهنجي وڏي ڀائي جي فون آ. جي ادا نورل، نورمحمد سائين جي حڪم. ادا انجڻ کي تيار ڪري اڃا بٽڻ کي هيٺ ڪيم ته ٽرانسفارمر ڌماڪو ڏني. بجلي جا ڪم لهي ويئي گوڏ ٻڌي. تنهنجي ٽرانسفارمر ٺڪاء ڏنو. ابتو گڏ اٿئي. هيڏا سبتو مون سان گڏ آ. منهنجي ٽريڪٽر جي رينجڻ خراب ٿي پئي آ، ڪيڻ ڀڄي پئي آ، سڄو ملڪ پلير ٿي. ها ها اهو ابتو ۽ سبتو ٻئي اسان کي اهڙا لڳا آهن جو ڀينگ ڪري ڇڏيندا. او ادا، انهن کي ٻنهي کي پنهنجي گهر ۾ ويهار ۽ پنهنجي ماين جي مٿي ۾ لڳن. اسان پنهنجو ڪم پاڻ ڪنداسين، هنن هيڏي آڻينداسين ڪونه، پير نه پوي ٻنيء تي. ها وا ڪرڻو پوندو، نه ته هي روز روز نقصان ڪير ڀريندو، گوڏ ٻڌي. اڙي ري، اتي آ پڇ. توهان ٻئي ڀائر هتان ٻنيء تان هلو، توهان جي ڪري اسان جو وڏو نقصان ٿيو آهي، نڪرو ٻنيء مان. پوء ته ٽاپ جا ته نڀاڳ آهيون نه، اسان جي نڀاڳ جا مثال بابي مرائت کان پڇي ها نه. جنهن ٽيم مان ڄايو هيم نه، ان ٽيم اسان جي ڳوٺ ۾ بجلي اچڻ واري هئي، پوء سڄي ڳوٺ وارن خوشي ڪئي هئي. جنهن ڏينهن مان ڄايو هوس نه، ان ٽيم بجلي هلي وئي هئي، پوء وري بابا مريائي ته مري ويو هو نه، پوء وري بجلي آئي هئي ۽ ايترا نڀاڳا هئي اسان. بس مهرباني ڪر او پنهنجي بابي تي مئل مرحوم پيء تي ٿورو ڪيو. توهان کي سڀ ڪجهه اتي گهر ويٺي ملندو. بس ٺيڪ آ نه؟ ٺيڪ آ. رڳو اسان جي جان ڇڏيو. اڙي هيڏي ٻئي ڀائر پير ڊاهيو. وڏا چنڊ آهو. جڏهن کان اسان سان گڏيا هو، نقصان ئي نقصان اسان جو ڪيو اٿئو گوڏ ٻڌي. اهو ته پهرين ڳالهه آهي نه هڪڙي خبر آ دنيا کي ته اسان ته نڀاڳا آهيون نه. مان ڄائو هوس ته خبر اٿئي ڇا ٿيو هو؟ دائيء کان دانهن نڪري وئي ته غريب جي گهر ۾ گناهه ڄائو آ ۽ مون وارو اڌو ڄمي پيو ته ڄمي ئي نه پيو. منٿون پيا ڪريون ته ٻاهر اچ دنيا ڀلي ٿئي. چئي نه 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 ايڏي پڇري لڳي پئي آ نه ايندس مار. پوء اچانڪ ڪو ڌماڪو ٿيو جيئن اڄ ٽرانسفارمر جو ٿيو نه. پرتڪ ٻاهر اچي سرو مار پيس پر جهڙو پيو آ اهڙو پيو آ. اڙي ريبو جي ڳالهه ٻڌ. اسان کي به توهان مان وڏي تڪليف ٿي آ. اڙي پيري ڊاهيو وڃي پنهنجي گهر مرو. جيئن ٻئي ڀائر اسان اڳ ۾ زمين سنڀالينداسين نه، هاڻ به پنهنجي ٻني کي وڃي سنڀالينداسين. گوڏ ٻڌي پهرين جند ڇڏ اسان جي. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.